ملير مان اوهان کي خبر ڏيندا هلون ته ملير جي علائقي مراد ميمڻ ڳوٺ ۾ پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن جي طرفان ايس ڊي هال ۾ افطار پارٽي جو اهتمام ڪيو ويو. تقريب ۾ Gadap press club ۽ all Pakistan media council Malir جي صحافين ملير جي سينيئر صحافي قاضي لطيف، فيصل حيدر، گڏاپ پريس ڪلب جي چيئرمين مير علي گوهر بلوچ، صدر سيد احمد چانڊيو، نائب صدر جيرام پڙياڙ، جنرل سيڪريٽري باغي ساگر آدم سريلو، گلشير، نذير احمد، محمد علي ۽ ٻين صحافين خدمت جي عيوض ايوارڊ ڏنا ويا. تقريب ۾ مهمان خاص Marwah estate and builder جي C E O Javed Azeem Rehmani, chairman Zaheer Ahmed Memon, all Pakistan media council Karachi chairman Mian Nadeem, general secretary Karachi Ismail Qadir Alam Sher ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. انهيء موقعي تي اڳواڻن ڳالهائيندي چيو ته خدمت ڪرڻ وارا شخص عظيم هوندا آهن، مقدس مهيني ۾ الله تعاليٰ جون خوشيون نصيب ڪري. انهيء موقعي تي بزرگ شخصيت پير وقار رحماني ملڪ جي سلامتي لاء خصوصي دعائون ڪيون. آخر ۾ مهمانن کي افطاري ڪرائي وئي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي لئي ابي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 03337070886 03337025160 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.